السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. دروس القاعدة النورانية. بسم الله الرحمن الرحيم. الدرس الخامس. الدرس الخامس: الحروف المنونة. الحروف المنونة: التنوين، فتحتين، كسرتين، ضمتين. فتحتين، كسرتين، ضمتين. ميم فتحتين من، ميم كسرتين من ميم ضمتين من با فتحتين بن، با كسرتين بن با ضمتين بن واو فتحتين واو كسرتين ون واو ضمتين ون فا فتحتين فا كسرتين فن فا ضمتين فن ثا فتحتين ثا كسرتين ثا ضمتين ثن ذال فتحتين ذال كسرتين ذن ذال ضمتين ذن ضا فتحتين ضا كسرتين ضن ضا ضمتين ضن زا فتحتين زا كسرتين زن زا ضمتين زن سين فتحتين سين كسرتين سين ضمتين سين صاد فتحتين صاد كسرتين صاد ضمتين تا فتحتين تا كسرتين تن تا ضمتين تن دال فتحتين دال كسرتين دن دال ضمتين دود طا فتحتين طا كسرتين طن طا ضمتين طن را فتحتين را كسرتين رد را ضمتين رود نون فتحتين نون كسرتين ند نون ضمتين نون لام فتحتين لام كسرتين لام ضمتين لون ضاد فتحتين ضاد كسرتين ضاد ضمتين ضن يا فتحتين يا كسرتين يا ضمتين يود شين فتحتين شين كسرتين شين ضمتين شن جيم فتحتين جيم كسرتين جيم ضمتين جود كاف فتحتين كاف كسرتين كن كاف ضمتين كود قاف فتحتين
قاف كسرتين قن قن قاف ضمتين قن قن خا فتحتين خن خا كسرتين خن خا ضمتين خن خن غين فتحتين غين كسرتين غين غين ضمتين غن حا فتحتين حا كسرتين حن حا ضمتين حن عين فتحتين عين كسرتين عين ضمتين عين ها فتحتين حا كسرتين هن ها ضمتين هن همزة فتحتين همزة كسرتين همزة ضمتين والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.